اغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب رب ارحمهما كما ربياني صغيرا وقل رب ارحمهما كما ربياني صغيرا اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا اللهم إنا نسألك الجنة ونعوذ بك من النار اللهم أجرنا من النار اللهم أجرنا من النار اللهم صاحبنا فافتن علينا اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين আল্লাহ আপনার গুনাহগার আপনার আমাদের সবার সমস্ত গুনাহগুলিকে maaf করে দেন আল্লাহ আপনি আমাদের গুনাহগুলিকে নেকির দ্বারা পরিবর্তন করে দেন পুরো দুনিয়ার সমস্ত উম্মতের গুনাহগুলিকে maaf করে দেন